بس ڪيو هاڻي. مان ڀلي پار کان هيڏو سفر ڪري هت اچي پهتو آهيان. هيء ڪانون واري ڪرڪر تان جي آهي نه جيڪا منهنجي مٿي ۾ هيڏي سندو اڳي ئي مان نور ٻڌي آهيان مان سوسو پئي سوسو پئي مان مٿو ڦاٽي ٿو. اڙي ڏٺئي چاچا ڪاتن تنهنجي ڦاٽل دول جهڙي آواز منهنجي ڀاء جي مٿي ۾ سور وجهي ڇڏيو نه. ها سائين ڀلي منهنجو آواز ڦاٽل دول جهڙو آهي پر تون ته وڏو سريلو آهين. ڇا جي سس پس آهي؟ ڪرڻ به ته ڏيو نه. پيارا. نه ڀاڄائي نه. سڀ هالي ان کي ڇڏ. پهريون آرام، ان کان پوء طعام، آخر ۾ ڪلام. بس هلو وڃو. ها لڙلا هل پيرلا هل توهان لڳ. تون به تون به ها تون به تون به ها ڀاء آن پر ڀاء کي آرام ڪرڻ ڏي. ابا ٻڌ ٻڌ اهي بجري جي ٽرڪ ڪايون آهن. هڪڙو ڀاڄائي به ته سائين ڀاڄائي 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 اصل ۾ مان هڪڙي ڳالهه ڪرڻ ٿو چاهيان اهڙي منهنجي ويسر جي بيماري ڏٺئي وسري ويو اصل ۾ هيء جيڪا بريف ڪيس آ نه، هيء ڏاڍي قيمتي آ. ٻاهران آيو آهيان. واقعي يار، واقعي وڏي وزني آ ڪاتن. هن ۾ ڇا آهي ادا؟ هيء جيڪا آهي نه، مان چوان ٿو ته ڪنهن محفوظ جڳهه تي هٿيڪي ٿئي. هاڻي هاڻي ٿو رکان، پر ٻڌ، هڪڙي ڳالهه ته ٻڌاء. ڏاڍو وزن اٿس، اٿس ڇا؟ ها نه ٻڌاء نه، ڇا آهي هن ۾؟ هن ۾ ڪيئن ٻڌايانو؟ هي ٻڌاء کڻي هاڻي ڪيئن ٻڌايان؟ ٻڌايانو؟ هيڏي اچو، هيڏي اچو، هيڏي اچو، هتي بيهو. هي ته سائين هتي ڀتن کي به ڪن هوندا آهن. هيڏي ڪو آهي ته هليو وڃي. هيڏي اچو، هيڏي اچو ٻڌايانو. اصل ۾ هن ۾. ٻڌو هاڻي غور سان ٻڌو هن ۾ ڪيئن ٻڌايان ڪو چور ڊاڪو ٻڌي نه وٺي نه. ڪن ۾ ٻڌاء سڀ مون کي. چاچا چور ڊاڪو جي ڪنن کي بند ڪيو. ها جلدي. منهنجي ڪنن جو اصلا ماتا آهي جيڪو چور ڇڏيندو نه گاتا نڀاڳو. ها ٻڌايو ٿو ٻڌايو ٿو هيڏي اچو هيڏي اچو هيڏي اچو هاڻي هاڻي ڪن کولي ٻڌجو جيئن ٻيو ڪونه ٻڌي هن ۾ مان ها ها تون اوسي پاسي کان ريال رکيا آهن ريال. ٻيو ٻيو. ٻيو مان جڏهن ايئرپورٽ تي آيم نه پوء سوچيم ته ڊالر مٽائي به رکان، ڏاڍا ڊالر ڳڻيم ئي ڪونه، سڀ هن ۾ ڊالر به رکيا. ۽ ٻيو وري جيڪي اوسا پاسا هئس نه، انهن ڊالرن ۽ ريالن سان جيڪا شيء مان ڍڪي هئي نه، لتون رکي ستي ستي سرون اصل سون جون سون رکيون آهن. نه مڙ نه مڙ زنجير نه ٺاهرائي چڙيا گهر وارا کڻي ٻڌي ڇڏيندئي. پاڄائي پازيب ٺاهرائي پازيب ها زنجير نه. ابا مان هن کي محفوظ جڳهه تي رکي اچان. هٿي ڪو ڪريس چاچا. هٿي ڪو اهڙو جاٿي. اچي پوء. وڏي وزني آ. اچي پوء ڪجان چاچا. اسان جو گهر، ڀاء منهنجو، اسان جي گهر کان هل هل ٻاهر، هل هل. اي ته بيهو، بس ڪيو. چاچا نه تون کڻندين نه توهان کڻي ويندؤ. اي هيء بريف ڪيس جاتي مان هوندم نه اتي هوندي. پر هاڻي هل هتي آرام ٿو ڪيان. ڏاڍو اتي ڏاڍو فليٽن ۾ رهيو آهيان. پهريون دفعو هاڻي پنهنجي ديس ۾ اچي وڏي اڱڻ ۾ مان سمهندم، آڪسيجن پيور وٺندس. ان جي ڪري هيء هن کٽ هتان رکو ڀلا. رکو کڻي آ مت هتي. رکو. هتي رکو. دڙڪو ڏيس وڏو. ٿو وڃي بريف ڪيس. چاچو کڻي آ. چاچو وڏو آ. وٺو کٽ جي تون صحيح آهي. رک رک رک. اڄ پري ٿي، ايڏو پري ٿي. هلي هلي. اهو پٽ پٽ.